ولا يجرمنكم شنآن قوم على ألا تعدلوا أي على الظلم فتحاوي لا تكونوا آية نساساتشه أي لا يحملنكم بغض قوم على الظلم بل يجب تحقيق العدل في كل الأحوال بيتن يوم هنيتا فتحن ماسفن فتحن مارقاقت بنانت لي قد هون باتشوهال يزيه آيات معنا بلو سياسكمتو يا أيها الذين آمنوا بالحق إيمانا صادقا كونوا قوامين لله شهداء بالقسط أي ليكن من أخلاقكم وصفاتكم أن تقوموا لله وحده بالحق في كل ما يلزمكم القيام به እናንተ በእውነት ያመናችሁ ሰዎች ሆይ ትክክለኛ የሆነና እርግጠኛ የሆነ እምነትን የአላህን ብቸኛ አምላክነት ተቀብላችሁ የነብዩ መሐመድን ሰለላሁ ዐለይሂ ወሰለም መልእክተኝነት ተቀብላችሁና በሳቸው አስተምሮ እናድራለን ብላችሁ ያላችሁ ሰዎች ሆይ ምስክርነትን በትክክል የምትመሰክሩና የምትፈጽሙ ሁኑ ይህ ባህሪ ከናንተ ስነ ምግባር ጋር የተላበሰና ባህሪያችሁ ይሁን ለአላህ በዚህ መልኩ ኑሩ ነው ይህ ማለት فكأنه سبحانه يقول لهم ለሰዎች ለአማኞች እንዴት ይያለ ነው روضوا أنفسكم على طاعة خالقكم እናንተ ጌታችሁን በማምለክ ለሱ ታዛዥ መሆን ላይ ራሳችሁን አሰልጥኑ